الدار نشوف معناتها موجود ولا. عسلامة. يا ولدي، شكون قال له عسلامة؟ شكون؟ عسلامة، التلفزة تنجم تخرج بحذانا؟ شبيك انت خويا؟ تفضل، لاباس؟ قص الضوء. مهمة بعد منتصف الليل، الجيارة وسيدي حسين. من الضيق عملت المحيط. تحت ظلام الليل، وجها لوجه مع تونسيون قضوا 25 سنة وراء القضبان. ميزة الأشراب. وآخرون قاموا بجرائم قتل. هاك تشوف، عندي 7 شهور من اللي روحت من الحبس. خليني نفركس، فما حاجة الزوندجات كبرى. لصوص دائبون وشبان دائبون. نحاولوا نتبغلوا فيها. وشباب سقطوا في استهلاك المخدرات. مآسي، آلام وآهات تحت ظلام الليل في الجيارة وسيدي حسين. مهمة بعد منتصف الليل. انت شبيك؟ انت تحكي معايا يا معلم؟ الأحد 8 مساء. نوعدك ونقول لك احنا الحالة نتاعك نتبعوها، ووعد معناتها شرفا وقناة الجنوبية توقف معاك.